ائين ته سنڌ ۾ سنڌي ٻولي هزار سالن کان ڳالهائي ويندي هئي. 1853 کان پهريون چار سنڌي لپيون ڪم آنديون وينديون هيون. سنڌي پنڊت سنڌي ديوناگري ۾ لکندا هيا. سنڌي ڌارمڪ گرنٿ گرمکي لپي ۾ ڇپيا ويندا هئا. ڌنڌن جو حساب ڪتاب هٽواڻڪي يا جنهن کي خداوادي به چئبو آهي ان ۾ ڪيو ويندو هيو. سرڪاري لکا پڙهي عربي لپيء ۾ ڪئي ويندي هئي. انهن مان ڪا به لپي ڪوئي اسٽينڊرڊ فالو نه ڪندي هئي. مطلب هڪ جي لکيل کي ٻئي کي پڙهڻ ۾ ڪا نه ڪا تڪليف اچي سگهندي آهي. جنهن جي ڪري ڏٺو وڃي ته 1853 کان پهريون ڪوئي خاص سنڌي لٽريچر به نه لکيو ويو. جڏهن 1851 ۾ سر هينري بارٽل فرير کي سنڌ جو ڪمشنر ڪري موڪليو ويو ته هن کي الڳ الڳ سنڌي لپين ۾ ڪم صحيح نه لڳو. 1853 جي هڪ ڪورٽ آرڊر مطابق هن پنهنجي اسسٽنٽ بي ايڇ ايلس جي مدد سان اٺ ايڪسپرٽس جي هڪ ڪميٽي ٺاهي. جنهن جو ڪم هو سنڌي ٻوليء کي اسٽينڊرڊائيز ڪرڻ ۽ ان کي سولو ڪرڻ تاڪه سنڌي ٻولي سنڌ ۾ سڀني کي ڪمپلسري پڙهائي وڃي. اهو توهين هن اوريجنل ليٽر جي ڪاپيء ۾ به ڏسي سگهو ٿا. ڪميٽي ۾ گهڻيئي بحث ۽ تڪرار ٿيا. آخرڪار ٽن مهينن کان پوء ڪميٽي جو ٺاهه ٿيو ۽ ان کان پوء ڇا ٿيو توهين پارٽ ٽو ۾ ڏسي سگهو ٿا.